هي ڪنهن سان گڏ آهن؟ ادا هي مون سان گڏ آهن، منهنجي دعوت به سڀني کي وٺي آيو هو عامر شيخ. با کائو پنهنجو پنهنجو مال آهي، بي کٽڪا ٿي کائو. لهرائجو نه، ڊڄجو نه، ڌڻي بندوق کڻي ته ڀلي کڻي ۽ ڍو ڪريو. اڃا ته پويان ويٺا آهن، هيڏانهن اهي همراهه پويان ويٺا آهن آشري تي. اهي مون سان گڏ آهن. 500 رپيا ڏنس ڀاء، 500 رپيا ڪو ائين ڪونهي ڪو. بس پيٽ ڀري کا. توکي مزور کپي کارائڻ لاء؟ پاڻ کائي. مون سان گڏ آيا آهن ڀاء، تون انهن کي ڀرين ڇو پيو؟ هي هڪڙو ڄڻو تون ۽ هي گهڻا ڄڻا وٺي آيو آهين؟ هي اڃا ڪجهه کائي ويا هليا آهن، ۽ موڪليندو جا کارائيندو روانو ڪندو جا. پر هي سڀ سائين تو توهان سان گڏ ڇو آهن؟ هڪڙو توهان کي دعوت اڪيلي کي هئي نه، ٻين کي ٿوري هئي دعوت. مون اڪيلي کي دعوت هئي، مون کي ساگري دعوت آهي. هي سڄو اوڙو پاڙو آئون ساگرو آهيان. ابا تو کاڌي پٽ ماني؟ هي به مون سان گڏ آهي. هي کاڌي آهي، کئين به اٿئي گهر لاء؟ نه نه کئين ڪونه اٿئي؟ کئين کڻڻ وارو کڻي ويو. ها ٺيڪ آهي، اڃا گهر لاء کڻ، زائفائن لاء کڻندا ته واهه. مٺو؟ بابا مٺو کوڙ منهنجي ٻچن کي. ڏس ڇوڪرا مٺو آهي ڪونهي؟ جي مٺو ڪونهي کنڊ جو چمچو چمچو وات ۾ وجهن مٺو ٿي ويندو.